پاڪستان پيپلز پارٽي جي صوبائي اڳواڻ سيد محرم علي شاهه لڪياري جي گهرواري ٽائون ڪميٽي هنگورجا جي چيئرمين سيد عباس علي شاهه لڪياري جي امڙ جي جنازي نماز لڪياري گرائونڊ ۾ ادا ڪئي وئي. جنازي نماز مشهور شيعه عالم سيد محسن نقوي پڙهائي جڏهن ته نماز جنازه ۾ جنهن ۾ پير of Hingorja P P senator Pir Syed Kazim Ali Shah Lakyari, Pir of Ranipur Pir Syed Afzal Ali Shah Jilani, وڏيرو نثار احمد سهتو، وڏيرو بشير احمد خان سهتو، سيد فرزند علي شاهه جيلاني، مخدوم نديم هاشمي، يو سي سمي جي چيئرمين ميان محمد مٺل پيرزادو، پير سيد فرزند علي شاهه، advocate supreme court Nisar Ahmed Bhanbhro, U C Sitharja Bala جو chairman doctor Zakir Solangi, U C Rasool Abad جو چيئرمين عبدالقادر ميمڻ، پي پي اڳواڻ ميان اختر حسين پيرزادو سميت سياسي سماجي ادبي وڪيلن شهرين جي وڏي انگ ۾ شرڪت ڪئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.